ہاں سارا دن گئی آیا بیٹا میں جی دوستو السلام علیکم، امید کریں سارا پیرا خیریت نہ اللہ پاک تو سلامت رکھے واسطے دستے رہو دوستو۔ آج تحصیل تونسا شریف وچ 3000 کبوتر ہیں بہونا مقابلہ ایک سائڈ استاد شوتا خان محبوب خان دوسری سائڈ ہے حاجی سبحان خان مکلی حاجی بشیر خان 3000 کبوتر ہیں بہونا مقابلہ دوستو۔ ٹاس تینا پر کھلیں دا ٹاس کون جیتے ہیں کیا حال نظام تے کوکے چما ٹھیک ہے چلو چلو ویلے محمد نہ کھڑنا چلو ماما ٹاس جیت گئی میں کہہ نہیں ماما ٹاس جیت گئی ٹاس دوستو اس شودے خان دی پالٹی جیت کی ہے چوٹ آج نہ دی ملتے ہیں دوستو والدر جوان کبوتر کھلے کافی سارے شوقین نظر آ رہے مقابلے واسطے دوستو آئے ودن 3000 کبوتر بہنا مقابلہ دوستو کھوکے دوستو جلدے پن پیڑے ہوتے ہیں 1500 کبوتر دوستو ایک سائڈ تے 3000 کبوتر بہنا مقابلہ جی دوستو ماشاءاللہ کھوکے کھڑگن پیڑے ہوتے ہیں چوٹ دے پو حاجی محبوب استاد دی محبوب جی خیر و تری استاد صاحب پیڑ دی تیاری کرنا بند دوستو پرلی سائڈ دوستو کھوکے کھڑگن دوستو ایک کھوکا ہے محبوب خان جزار خان نوید خان اے ڈبے پارف جزار خیر و تری اے کہاں کھوکا ہے جی ماما لتی دا ہے ماما سمے پہلے آ کے ماما ٹاس جیت گئے اے ماما گلشن دا ہے تمہارا ہے ہاں ماما پہلے اے ماما گلشن دا ہے اے کہہ رہے استاد دا ہے محبوب بڈال منظور بڈال فوجی عاشق ہے تمہاری خیر ہوئے اے استاد دا کھوکا ہے استاد شودا خان اے کھوکا دوستو ہے استاد بشیر خان زبردست مقابلہ خیر ہوئے دوستو 3000 کبوتر بہو والا مقابلہ 1500 کبوتر ایک سائڈ تو دوستو 4 دیوار دا مقابلہ دوستو استاد محبوب کا ٹاس کھٹ گئے چوٹ نہ دے ملتے ہیں دوستو میرے وال کبوتر جوان کھلے نا جی دوستو ماشاءاللہ کبوتر کھول گئے 1500 کبوتر دوستو ایک سائڈ تے 1520 سائڈ تے 3000 کبوتر بہو بڑا مقابلہ دوستو آج تحصیل تونسا شریف دوستو ایک سائڈ اے پالٹی میں استاد شودا خان محبوب خان دی پرلی پالٹی دوستو کبوتر ماشاءاللہ اون سائڈ تے کھول گئے پرلی پالٹی دوستو اے حاجی سبحان خان مکلی حاجی بشیر خان حاجی رمضان خان تو دی سنگا ساتھ دوست زبردست مقابلہ کبوتر بازی 4 دیوار کا مقابلہ دوستو مقابلہ جی پہلا دیوار استاد شودا کا ٹاس کھٹ گئے 3 بھریاں دوستو چوتھی چوٹ زبردست مقابلہ ماشاءاللہ انہاں دا دوستو لمبی انہیں دی 200 کروں پہلی سائڈ دوستو پہلی بھری ماشاءاللہ لگ گئی کبوتر اسمان تو نظر دے پسند دوستو
کبوتر دوستو ماشاءاللہ پہلی ہوا اڈر گان زبردست مقابلہ 1500 کبوتر دا 1500 کبوتر ایک سائڈ دوستو 1520 سائڈ تے 3000 کبوتر مقابلہ تحصیل تونسا شریف وچ دوستو ایتا ایک کھوکا ویسے محبوب خان نوید خان جزر خان دوستو بیا کھوکا وے ماما لتی خان بیا ماما گلشن خان بیا استاد شودا خان بیا غلام شبیر خان زبردست مقابلہ دوستو ماشاءاللہ روجی ہوا کبوتر اڈ رہے ونن ترے بھریاں چوتھی چوڑ زبردست مقابلہ 1500 کبوتر دا لمبی دوستو انہیں 200 کروں ماشاءاللہ دوستو آسمان تے کبوتر ہی کبوتر تو نظر دے پاؤ سن دوستو پرلی پارٹی کبوتر آدھل تک آئے ودن کبوتر دوستو انہیں جوانے اڑا چھڑن زبردست مقابلہ بھائی ماشاءاللہ تحصیل تونسا شریف ہے دوستو تحصیل تونسا شریف ہے بہت بڑا شکر لکھ لیں پن سارے بھراویں کو اگر کئی بار سارے یوٹیوب کو سبسکرائب نہیں کیا سبسکرائب کرے سو بالے گھنٹے کو دبے سو تاکہ نیو مقابلہ دوستوں تک آسانی حال پہنچ وجن تونسا شریف والے کبوتر بازی دوستو ماشاءاللہ لکھ لیں پن ساری سنگت کو اوکے تو جوان ترائے کھڑے پہ دوستو پرلی پارٹی کو ادھر دوبارہ اپن آدھل تک رہتا پا دوستو چوٹ آج نہ دیئے کبوتر دوستو جوانے دوبارہ اڈار چھڑن دوستو آسمان تے کبوتر ہی کبوتر تک نظر دے پاؤسن 3000 کبوتر بہت بڑا مقابلہ تحصیل تونسا شریف وچ دوستو پہلے تری دی بھری لائی پانی نے تری دی بھری اڈ رہے ودن ترے بھرے بعد دوستو ہے لاگا ہی نہ دے دیں کیا حال نظام تھی دے
کبوتر دوستو اڈنے میں ماشاءاللہ ہون جو سو ایک کبوتر لڑسن بھیرا تھی کیا پورا نہیں نا ہون دوستو کبوتر لڑتے پن لاگا تھی دوستو انہاں کبوتر دوستو ماشاءاللہ لگ دے پن پہلی ہوا لگا تھی دا پہ دے دیں کیا حال نظام پڑ دے ہاں دوستو آسمان تے کبوتر ہی کبوتر تو نظر دے پہ لگا ٹھیک ہے چوٹ استاد محبوب خان استاد شودے خان دیے دوستو استاد بشیر خان پالٹی حاجی صوبان خان ماکڑے پالٹی چوٹ دیونی ہے دوستو کٹی دوستو لگ گئی کٹی نے لیتی مار دے دیں کہ حال نظام تھے کٹی لگ گئی استاد محبوب خان جزار خان نے کٹی مار دیتی ہے دوستو بہو والا مقابلہ 1500 کبوتر دا اگر کہیں بھی سارے یوٹیوب کو سبسکرائب نہ کیتا سبسکرائب کرے سو پہلے گھنٹے کو دبے سو جیرے وراس سب کمن کرنا سارے بنا میں محبت دوستو جوان پکڑ چکڑ کی تھی پن دوستو جوان پکڑ کی تھی پن جوان دوستو دو گزے ماری پان پکڑنا پان دے دیں کیا حال نظام تھی دے
दोस्तों जो 0 किलो 2 गज है हमारे पास। जो हम दोस्तों पकड़ करना कराने जानते हैं। जो हम दोस्तों पकड़ से कर 0 किलो शुरू की थी पर काफी सारे कबूतर लते हैं दोस्तों। आज पहली चोट 1500 कबूतर है एक साइड थे 3000 कबूतर टोटल दोस्तों। दोस्तों गुलशन साथ पर पकड़ गया था कबूतर में उठी गए। कबूतर दोस्तों दोबारा उठ रहे हैं माशाल्लाह। इस साइड से तकरीबन दोस्तों 50 के करीब कबूतर हो सकते पहले साइड दोस्तों पता का नहीं। कबूतर दोस्तों माशाल्लाह लग गए चोट पर लेता है।
اوئے ہوئے دوستو کڑکی لگ گئی اللہ خیر کرے دے پاؤ کڑکی لگ گئی پلے سائڈ دے ایک کبوتر دوستو پلی سائڈ تو تارا 60 ڈے ہیں لاڑان پلی سائڈ تو ہون لاندے پنا اپنے پھڑتے ہاں یہ اندازے تکین کبوتر دوستو ماشاءاللہ دوبارہ اڑ رہے ہیں یہ سائڈ کا 6 کے 7 کبوتر پلے سائڈ دوستو پتہ کہانی آنے کبوتر دوستو ماشاءاللہ لگ گئے ہن چوٹی نہ ہے لگ گئے دوبارہ کپیت گئے اچھا دوستو لگا نو سا شوتے لے سائڈ تے دیتے ہیں کیا حال نظام تھی دے دوستو کبوتر باہر کے نکتے ہوئے نا
सो जवान पकड़ कितनी पान दे दें कितना कबूतर मैं गुलशन की वीडियो बनावे तो बताऊंगा कहां लगना समिया कबूतर दोस्तों माशाल्लाह उड़ रहे मैदानी साइड के 14 के 15 कबूतर पहले साइड दोस्तों पता कहीं नहीं जबरदस्त मुकाबला माशाल्लाह तहसील तौसा शरीफ है 3000 का बतरा था
जोगी पई वेने रखा ہاں یہ وہ دن ساڑھا ہے نا جی سارے کھوکھے چھٹے وینے انہوں نے کھڑ وینے پائے دوستو شغل کیا موقع نہ آتا کو رسینے سے حاجت کا تھیا جوان گنتی کرنا پان ای سائیڈ تے اون سائیڈ تے لچیں بھرانو کتنا 3000 کبوتر دوستو ماشاءاللہ بہت بڑا مقابلہ دوستو استاد شودا 113 کبوتر پکڑی پائے 112 ڈھوئی پائے ایک کلو چوٹ استاد شودے دی دوستو 113 پکڑی پائے استاد شودا 112 ڈھوئی پائے ایک کلو مقابلہ السلام علیکم دوستو کل والا مقابلے